سۆھبەت ئۆتكۈزۈلدى. بۇ سۆھبەتتە جەنۇبىي دېڭىز مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلدى. شۇنداقلا ۋەتەنداشلار، بىز لېكسىيە سۆزلەپ كەلدۇق. 11-ئاينىڭ 10-ى كەتتى. ئەمدى 11-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىدە، دۆلەت مەجلىسىنىڭ كېڭەش پالاتاسىدا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق، سىياسەت، قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويۇلدى. بۇ ئالدىمىزدا ماقۇللىنىش ئالدىدا تۇرىدۇ دەيدۇ. 11-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئاۋام پالاتاسىدا ئۇيغۇرلار يۇقىرىقىغا مۇناسىۋەتلىك ئۇيغۇر كىشىلىك ھوقۇق، سىياسەت، قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويۇلدى. بۇنىڭ نېمە دېيىلدى؟ ھازىرقى جازا لاگېرىنى خەلقئارا ئاتاش بىلەن ئاتايمىز. بۇ جازا لاگېرى ھەرگىز تەربىيەلەش لاگېرى ئەمەس دېيىلدى. جۇڭگو ھازىر ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزۈۋاتىدۇ دېدى. 15-كۈنى كەتتىمۇ؟ 11-ئاينىڭ 16-كۈنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى سۆھبەتكە ئولتۇرۇشتىن ئەۋۋەل ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىگە ئۆزىنىڭ نېمە-نېمىلەرنى يول قويىدىغانلىقىنى، بۇ سىزگە بىزگە نامەلۇم، لېكىن نېمە-نېمىلەرنى يول قويىدىغانلىقى توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرىغا ھۆججەت تاپشۇردى. دەل شۇ كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ھۆكۈمىتى، ترامپ ئەپەندى، ھۆكۈمەت ئەمەس، ترامپ ئەپەندى نېمە دېدى؟ ھۆججەت ناھايىتى كەڭ دائىرىلىك، ناھايىتى ياخشى قويۇلۇپتۇ. لېكىن دېدى، تۆت-بەش مەسىلە چۈشۈپ قاپتۇ دېدى. دېمەك، سەن بۇ تۆت-بەش مەسىلىسىنى تولۇقلىمىساڭ، بۇ ھۆججەتنى بىز قوبۇل قىلغان تەقدىردىمۇ ئوتتۇرىمىزدا كېلىشىم ھاسىل قىلغىلى بولمايدۇ دېدى. 11-ئاينىڭ 17-كۈنى نېمە بولدى؟ مايك پېنس بىلەن شى جىنپىڭ، مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنس بىلەن شى جىنپىڭ پاپۇئا گۋىنېيەدە ئۆتكۈزۈلگەن ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنىدا نۇتۇق سۆزلىگەندە قاتتىق ئېلىشتى. قاتتىق ئېلىشتى. ئەمدى مۇشۇنداق كېلىۋاتىمىز. 11-ئاينىڭ 20-كۈنى، 17-كۈنى كەتتى. 11-ئاينىڭ 20-كۈنى دالاي لاما توكيودا، ياپونىيە پارلامېنتىدا نېمە دېدى؟ گۇڭرۇڭ گۇڭسۈن دېدى. يەنى ئورتاق مەۋجۇت بولۇش، ئورتاق گۈللىنىش. تىبەت بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا ئورتاق گۈللىنىش، ئورتاق مەۋجۇت بولۇش سىياسىتى كۆتۈرۈپ چىقتى يېڭىدىن. بۇ بىر سىگنال. شۇنىڭ كەينىدىنلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى مايك پېنس نېمە دېدى؟ جەنۇبىي دېڭىز ھەر قانداق بىر دۆلەتكە تەۋە ئەمەس. بۇ 11-ئاينىڭ 20-كۈنى يۈز بەردى. ئەمدىلىكتىكى يەنە بىر خەۋەر، بۇ ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك ياكى مۇناسىۋەتلىك بولمىسىمۇ، ئېسىڭلاردا بولسۇن، 11-ئاينىڭ 23-كۈنى تەيۋەندە توققۇز بىردەكلىك نامى بىلەن سايلانغان سايلامدا تەيۋەننىڭ ھازىرقى ھاكىمىيەت بېشىدىكى دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى مەغلۇپ بولدى. يەنى گومىنداڭ ئۇتۇۋالدى. كېيىن ۋاقىت يەتسە بۇ توغرىدا تەھلىل قىلارمىز، بولمىسا بۇ گومىنداڭ دېگەن خىتاي، نېمە خىتاي، ھازىرقى تەيۋەندىكى خىتاي، نېمە خىتاي، خۇددى ئوخشاش. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايون ھاكىمىيىتى كۆچمەنلەر ھاكىمىيىتى. خىتاي كۆچمەنلىرىنىڭ ھاكىمىيىتى. بۈگۈنكى تەيۋەندىكى ھاكىمىيەتتە گومىنداڭ كۆچمەنلەر ھاكىمىيىتى. خىتاي كۆچمەنلىرىنىڭ ھاكىمىيىتى ۋە تەيۋەنلىكنىڭ، يەنى گاۋشەنزۇ دەپ ئاتىلىدىغان تەيۋەنلىكنىڭ ھوقۇقى يوق. بىز بىلەن ئۇيغۇردەك ئوخشاشلا. 8-ئاينىڭ 13-كۈنى دېيىدىغۇ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى گال خانىم نېمە دېدى؟ شىنجاڭ ھوقۇقسىز رايون تۈگىدى. بىر جۈملە سۆز. قانۇننىڭ ئالدىدىن بىر جۈملە سۆز، سىياسەتنىڭ ئالدىدىن بىر جۈملە سۆز، نەزەرىيەنىڭ ئالدىدىن بىر جۈملە سۆز. دۇگال خانىم خۇلاسىلاپ دېدىكى، شىنجاڭ ھوقۇقسىز رايون. بۈگۈن تەيۋەنمۇ شۇ. ئەگەر تەيۋەندە دېموكراتىيە دېگەن ئىككى جۈملىنى چۈشىنىدىغان ئادەم بولسا ياكى دېموكراتىيە ئۈچۈن كۈرەش قىلىمىز، ئۇ قىلىمىز دېگەن ئادەم بولىدىغان بولسا، 70 يىل ئۆتتى، ھەي ئەپەندىلەر، ھەي. گومىنداڭ، تەيۋەندىكى گومىنداڭ جۇڭگونى ئۆزگەرتىپ بولغان بولاتتى. دېمەك، ھەر ئىككىلىسى خىتاي. مەيلى ئۇنىڭ كوممۇنىستى بولسۇن، مەيلى ئۇنىڭ گومىنداڭى بولسۇن، ھەر ئىككىلىسى خىتاي. نېمىشقا تەيۋەن ھازىرغىچە جۇڭگونى ئۆزگەرتىدىغان ئىشنى قىلمىدى؟ نېمىشقا جۇڭگودا دېموكراتىك ئىسلاھات ئېلىپ بېرىشقا ھەيدەكچىلىك قىلمىدى؟ نېمىشقا ماددىي ۋە باشقا جەھەتلەردە ياردەم بەرمىدى؟ نېمىشقا شۇنداق بىر گۇرۇپپا ئادەمنى ھازىر چەت ئەلدە يۈرۈۋاتقان، كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان خىتاي دېموكراتلىرىنى تەيۋەنگە ئېلىپ بېرىپ، بىر ئىشخانا قۇرۇپ بېرىپ، ئېنىڭغا بىر بايراقنى قاداپ بېرىپ، قىلەما كۈرەشنى دېمىدى؟ قۇرۇق گەپ. تەيۋەننىڭ دېموكراتىيەسى ئۇ بۇ دېگەن گەپ قۇرۇق گەپ. ئىشەنمەڭلار بۇنداق دېموكراتىيە. ئەگەر ئۇ ئۆزگەرتەلەيدىغان بولسا، بۈگۈنكى جۇڭگونى ئۆزگەرتىپ بولغان بولاتتى، ۋەتەنداش. خىتايدا ئۇنداق دېموكراتىك ئۆزگىرىش، دېموكراتىك ئىسلاھات، دېموكراتىك تۇرمۇش قۇرۇش دېگەن نەرسە، تۇرمۇشنى تىكلەش دېگەن نەرسە مەۋجۇت ئەمەس. خىتايغا بۇ ياراشمايدۇ. دېمەك، بىز 11-ئاينىڭ 23-كۈنىگە كەلدۇقمۇ؟ ئەمدىلىكتە شۇ 23-كۈنى تېلېۋىزىيەگە قارىساڭمۇ ھازىر يا يازما شەكىلدە ياكى يۇتۇبتا فىلىم شەكلىدە بۇ گەپتە خەۋەر ئېلان قىلىنمىدى. بىراق نېمە دېيىلدى؟ شۇنىڭدا ئاستىدا ئاقىدىغان ئاقما خەۋەردە، ھېلىقى تېلېۋىزىيە خەۋەرلىرىنىڭ ئاستىدا ئېقىپ تۇرغان ئاقما خەۋەردە شۇنداق دېيىلدىكى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كومىتېتىنىڭ، شۇ كومىتېتقا ئەزا بەش دۆلەتنىڭ ۋەكىللىرى 25-كۈندىن 27-كۈنىگىچە بېيجىڭنى زىيارەت قىلىدۇ، جۇڭگونى زىيارەت قىلىدۇ. دېمەك، بۇ بەش دۆلەت فرانسىيە، ئەنگلىيە، ئامېرىكا، رۇسىيە، جۇڭگو. بۇ بىخەتەرلىك كومىتېتىدىكى بەش دۆلەتنىڭ ۋەكىللىرى بېيجىڭنى زىيارەت قىلىدۇ. ئۇنداقتا 11-ئاينىڭ 7-كۈنى خىتاي ئۆزى بەرگەن ۋەدە بويىچە تىبەت قاتارلىق جايلارنى تەكشۈرۈشكە خەلقئارا سىياسىيونلارنى تەلەپ قىلىمىز ۋە ياكى باش ئەلچىلەرنى تەلەپ قىلىمىز دېگىنى بويىچە، بۇ بىخەتەرلىك كومىتېتىغا ئەزا بەش دۆلەتنىڭ ۋەكىللىرى تەكلىپ قىلدىمۇ قانداق؟ ئىشلار مانا مۇشۇ يەرگە يېتىپ كەلدى. ئەمدى بىز پۇتىمىزدا ئاتلاپ، ھازىر پۈتۈن دۇنيا دىققەت قىلىۋاتقان، پۈتۈن دۇنيا دىققەت قىلىپ كۆزىتىپ تۇرۇۋاتقان 11-ئاينىڭ 30-كۈنى ئارگېنتىنادا ئۆتكۈزۈلىدىغان يىغىن، 20 دۆلەت يىغىنى مەزگىلىدە ئۆتكۈزۈلىدىغان پىرېزىدېنت ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ ئوتتۇرىسىدىكى سۆھبەت. پۈتۈن دۇنيا تىكىلىپ تۇرۇپتۇ. مەن مۇشۇ سۆھبىتىم ياكى ماقالىنىڭ بۈگۈنكى سۆزلىگەن لېكسىيەمنىڭ بېشىدا نېمە دېدىم؟ ۋەتەنداش، پىرېزىدېنت ترامپ 26-كۈنى دېدىكى، بىز كېلىشىم ئىمزالايمىز، لېكىن بىز جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا پەقەت بىرلا كېلىشىم بار. ئۇ نېمە؟ جۇڭگو ئامېرىكىغا دەرۋازىنى ئېچىۋېتىش كېرەك. مەيلى ئىقتىساد، مەيلى سىياسەت، مەيلى مەدەنىيەت دېگەن مەزمۇنلارنى ئىچىگە ئالغان بولسا كېرەك. لېكىن پىرېزىدېنت ترامپنىڭ دېگىنى جۇڭگو ئامېرىكىغا دەرۋازىنى ئېچىۋېتىش كېرەك. دېمەك، بۇ سىگنال ھەم سۆھبەتتىن بىر كۈن بۇرۇنقى سىگنال ۋە سۆز ياكى بېسىم ياكى تەلەپ. ئەمدى بىز قارايمىزكى، جۇڭگو ئامېرىكا سۆھبىتى، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئوتتۇرىسىدىكى سۆھبەت داۋاملىشىدۇ، قانداق نەتىجىلەرنى بېرىدۇ؟ ۋە شۇنىڭغا قارايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. خوش، خۇشۋاقىت بولۇڭلار، ۋەتەنداش.